بسم الله الرحمن الرحيم، والحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. المعزز السامعين حضرات، السلام عليكم ورحمة الله وبركاته. وقبل سؤال جي ملاشياتون اي سؤال بمجي حق كان جواب دي وردن لسؤال فولا نمبر دا سي سؤال ركان پاتي دي كيم فولي اسلام دا سي خوار وكنا سي اسلام ركين غري آرا شندر غري حواز غري اكواريم اي سؤال لنگو جي اي سؤال ربطر يكن پاتي انا سار كان ينار جواب مديم انشاء الله تولي بيان جهنو تمجي انرا خیال کو جو ایمان اور باوت اسلام اور باوت سوال گلی عبادت اور باوت سوال گلی ہم ہا ارتو کی گرا ہوری قرآن حدیث طرف جو گرا ہوری وہ ہڑے خون دل جواب چھ سا ہوری وہ اتن جواب رن نقل کر دیا ہوری وہ ان تے گلی جواب ان سے نہیں ہو تے ائی دا سے اس سوال بر جواب عام کر دیر ار ان نو نو ان دی دا سے فائدہ گلی رہوان اخوان و احباب الکرام اللہ نبی محمد صلی اللہ علیہ وسلم ایک قسم سوال اور بیش سندر گلی جواب دیے اے جواب دا سی بخاری مسلم صحیح صحیح حدیث کتاب مجا سے ایت نو نو نقل کر رو حدیث سید عبداللہ بن عمر رضی اللہ عنہما یہ روایت کی جیدے تائب ان گرد دے رسول صلی اللہ علیہ وسلم خود دے بنی الاسلام والا خمس شہادت ان لا الہ الا اللہ وان محمد رسول اللہ وإقام الصلاة وإيتاء الزكاة والحج وصوم رمضان یوم دے اسلام اور فاس رکن دے ہیں رسول صلی اللہ علیہ وسلم بیان گرد دیے اسلام اور اللہ یہ فسن دا سے رکن اور بنا گجے اکن دے شہادت لا الہ الا اللہ یعنی لا الہ الا اللہ محمد رسول اللہ یعنی دیا ایک نمبر دو نمبر مدے نماز رے قائم کرن ضروری نماز فرض ہے تین نمبر مدے زکات رے ادا کرن ضروری دا سے زکات ادا واجب ہے زکات رے ادا کرن یار بعد حج ضروری حج فرض ہے حج رے کی کرن ادا کرن و صوم رمضان رمضان شریف اور روزہ رے ادا کرن تھوڑے بہن ایم اے سی دین رے جترا تو وقت یہ ہی طرح ادا کری وہ جترا تو وقت نو ہی طرح یہ بے گنے اے سی دین رے شیکھا شیکی کری وہ ہی نر دا سے مانی وہ بے گنوں تن مانا کری وہ تو اشہدت لا الہ الا اللہ وان محمد رسول اللہ ہارت ہم حق کرا ہرو لا الہ الا اللہ محمد رسول اللہ بے زبان اور ہرو دلو مانا کری وہ ابر تقاضا ہے سب ہر ہاتھ ٹھنگے بے گنے خامو کرا ہرو زند لگری اللہ تبارک و تعالی لطف ہوئی یار بعد اسلام اور آرا کنگری حفاظت کو جم یعنی کن سوال مجھے ایسے بین ہر تو کی گرا بھری وہ آر ہاتھ اور ٹھینگ اور زبان اور ہر وقت مجھے حفاظت کر رہا بھری وہ مسلمان دکھ نہ بھوان آر دا سے فیڈم مجھے حرام چیز نہ گلے فان آر زبان تو حرام چیز نہ نیولے فان آر ہاتھ ٹھینگ حرام چیز نہ دورے فان نہ زبان ان لگری آر تو حفاظت کرا بھری وہ ہندرا رسول صلی اللہ علیہ وسلم بھی انگریز بخاری مجھے ایسے حدیث المسلم من سلم المسلمون من لسانه ويده والمهاجر من هجر ما نهى الله عنه الله نبي محمد صلى الله عليه وسلم يعني قد صحيح مسلمان هو زبي نذر هذا توتين وتو أرخد مسلمان ولا كي وجه هذا تقول لك كي تقول نذر هذا توتين وتو زمان تو ما نشوف كله دكنا هو إيه إن اللي بالا مسلمان إن اللي بالا مسلمان إن اللي صحيح إسلام هند الله مهاجر هو ده خلنا زبي الله يمانا كي جد شيء نتون دورة تجاه هند الله رسول الله صلى الله عليه وسلم تو خزر كي رسول الله بشي بالا إسلام خلنا نن إن جتنا ما هو يب بالا مسلمان خلنا بالا إسلام خلنا خزر كي جرا الله نبي هو ده صلى الله عليه وسلم من سلم المسلمون من لسانه ويده يعني أبي موسى رضي الله عنه يقول قال قال يا رسول الله أي الإسلام أفضل بشيب على إسلام خنين بلا مسلمان خنين على النبي جواب دي صلى الله عليه وسلم زمان شيء أرقى من شرين نزل زبان التو حتى تون حفاظة قجي نزل حتى تو زبان التارضنا دقنو دي بيان سيو أرحونا أنه من شري أنه مسلمان رحونا دق دلني أنه مسلمان رحونا قيبت قريني نزل زبان حتى سوكي تنگي دي هنا اعتباري أرطن داس مسلمان رحونا فائدة غرا هوريو بلکه انسان ذاتي أرطن فائدة غرا هوريو زندل رسول صلى الله عليه وسلم صحابه کرام کلتون انسان ذاتی کله فائدہ حاصل کو جی مسلمان کله فائدہ حاصل کو جی خونی کے تعلق تو دپنا ہوا عارف نو ہندی لگ رہی ہے نذر گار ہے بس گرا ہو رہی زبان رہ بس گرا ہو رہی ہاتھ رٹیں رہ بس گرا ہو رہی عرب حدیث میں رسول صلی اللہ علیہ وسلم تو سر کے دو گون کے ان رجل سال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای الاسلام خیر یا رسول اللہ خون اسلام بشی بالا اسلام خون دل لگن بشی بالا دے اللہ نبی ہو دے تو تیم طعام گور منجر خانا حبیبا اگنا شیر خانا حبیبا ہوا جا اج مہمان ان رضا سے خانا وانی حبون این خود بشی بالا اسلام رضا سے بشی بشی بالا بالا اخلاق رو بتری این مز بشی اجر سے وتقر السلام علی من عرفت ومن لم تعرف یہ بخاری شریف اور حدیث ہندنا
شكر السلام دان السلام عليكم ورحمة الله وبركاته سند منجري إنه سند منجري مسلمان مسلمان ركِي قلنا السلام دان تولي بيجن أي أنا راري سؤال أركان فاتر جو أبديلم أركان جاب مجيء مكتم مجيء بديو مزه أو أركان داس كليبه مجيء أي أنا راري سؤال أرك فاتر جو أبديم بيدن لا تبارك وتعالى أشكر أنا را أرا إينر شندر غوري بزيوم نيجي بزه أرثون را بزه بالله كوشيس غيجن نيجي غرام مزه فون چين باي بينن إترارو أنا را بزه بالله كوشيس غيجن كلا صحيح حديث تود خطا ثابت بو إن أرك بيرشيك أنن داس ضروري الله أعلم السلام عليكم ورحمة الله وبركاته.